تاڙي وڄايو، تاڙي تي ڪو خرچ ڪونهي، تاڙي همت افزائي آهي ۽ تاڙي ائين ڪونه وڄندي آهي، تاڙي ۾ ڪو دلچسپي نه آهي، ڪو مزو نه آهي، ائين تاڙي وڄندي آهي. کائو ته ٽيم جي ماني، تاڙي وڄايو، ڀرپور لڳي تاڙي. اڃا به الائي هٿ خالي آهن، تاڙي جيڪو نه وڄائيندو ان کي پنهنجي ماء پيء جو قسم آهي، ڀرپور لڳي تاڙي. هاڻي نعرو. ھزار روپيا مون کي انعام ڏنو آھي جان محمد جاکري ھڪڙي تاڙي وڄايو ڀرپور لڳي تاڙي بوسڪي پنجابي مصطفيٰ نعرو جاکري صاحب جي مھرباني بوسڪي. واھ نعرا جان محمد جاکري جي مھرباني 2000 واھ نعرا واھ. واه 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 نعرا پٽ واه واه بوسڪي واه بوسڪي بوسڪي آ پر نعرو نعرو آهي ٻئي جي الائي ڪيئن انهن جو جوڙ ٿيو آهي گهڻي عرصي کان پوء ۽ خوشي جي ڳالهه آهي ته ٻئي ڀلا مل پهلوان مصطفيٰ لڳي تاڙي لڳي تاڙي. اڄ بوسڪي قابو ٿي ويو آهي ڇو ته نعري ۾ وڏو زور آهي ۽ بل اڄ هزارين رپيا ٿيندا بلن تي ۽ ادي ثريا جو آئون تمام مشڪور آهيان جي علي خان نوزاڻي مون کي انعام ڏنو آهي 500 رپيا مهرباني علي خان نوزاڻي واه بوسڪي واه الله لڳي تاڙي هڪڙي تاڙي وڄايو سائين زين العابدين پهچي ويو تاڙي وڄي.